السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کریندے پئے ہیں شہر دا، تہاکوں کہاݨی ݙسوں۔ کریندے موسم دی ڳالھ، موسم کلہوکا زبردست موسم ہے۔ مانسون دا جیڑھا پری مانسون دیاں بارشاں ہن، او کلہوکیاں شروع ہن اسلام آباد دے وچ، اور سخت بارشاں تھین۔ کل تیز بارش تھئی ہے مختلف علاقیں دے وچ۔ اڄ سویرے وی اسلام آباد دے کئی علاقیں وچ تیز تے کتھائیں کتھائیں مٹھی مٹھی بارش تھئی ہے۔ اینجھے ویلے وی پارک روڈ تے ویندے پئے، اینجھے ویلے ہلکی بارش تھیندی پئی وقفے وقفے نال۔ تے اے سلسلہ جیڑھا بارشیں دا ہے، اے کم از کم 2 جولائی تک ونڄݨے، محکمہ موسمیات دی پیش گوئی ہے۔ اڄ لاہور وچ وی بارش تھئی ہے۔ لاہور توں علاوہ جناب عالی پنجاب دے مختلف شہراں وچ بارش ہے۔ راولپنڈی، اسلام آباد دے وچ تاں ہے ہی ہے۔ مانسہرہ، کوہستان، دیر، سوات، شانگلہ، نوشہرہ، صوابی، کئی گھنٹے بارش تھیندی رہ ڳئی ہے۔ مختلف جیڑھے پہاڑی علاقے ہن، اتھاں ندی نالیاں جیڑھے ہن، او وہہ پئن، طغیانی آئی ہے، نشیبی علاقے زیر آب آئن کئی جہیں دے اتے۔ تے محکمہ موسمیات نے تے NDMA نے بالائی علاقیں دے وچ لینڈ سلائیڈنگ دا خدشہ وی ظاہر کیتے، سیلابی صورتحال دی پیش گوئی کیتی ہے۔ اے ہے سئیں موسم دا حال حویلہ۔ باقی خیر خبراں، ٹرمپ صاحب نیٹو دے سمٹ دے وچ شرکت کیتے ڳئے ہوئے ہن، اتھاں انہاں نے ڳالھیں کیتن، آکھے نے جو ایران اسرائیل کوں ٻہوں کٹے، درنج کڈھی ہس۔ ایران بہادری نال جنگ لڑی ہے۔ ایرانی میزائلاں دی وجہ توں اسرائیلیاں دے جیڑھیاں وݙیاں وݙیاں عمارتاں ہن کئی شہریں دے وچ، او تباہ تھین۔ ݙوہیں ملک تھک چکے ہن تے ایں ڳالھوں جنگ بندی کرا ݙتی ہے۔ تے ݙوہیں ملک امید ہے کہ ولا ایسکلیشن نہ کریسن، ولا ہک ٻئے نال جنگ توں باز رہسن۔ انہاں اے وی آکھیے جو ایران دے نال جوہری پروگرام تے اڳلے ہفتے ڳالھ مہاڑ کریسوں، تھی سڳدے کوئی معاہدہ وی تھی ونڄے، لیکن معاہدہ ضروری وی کوئی نی۔ ایران دے کولوں تیل ہے، او ذہین لوگ ہن، او ہک واری ول ابھر سڳدن۔ چین ایرانیاں توں تیل خرید سڳدے، اے بیجنگ دی مرضی ہے۔ او ایران توں تیل گھنے یا امریکہ توں، ایران جوہری مواد دی افزودگی نہ کریسی۔ او ہݨ بم نہ بݨیسی۔ اے ڳالھ وی ٹرمپ صاحب نے ڳالھ کیتی ہے۔ ہک واری ول انہاں پاک بھارت جنگ دا تذکرہ وی کیتے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی تعریف وی کیتی ہے۔ آکھیے جو فیلڈ مارشل بہترین شخص ہن۔ انہاں نال ملاقات اچ میں ٻہوں متاثر تھیاں۔ موجودہ دور اچ پاک بھارت جنگ رکاوݨ جیڑھی ہے، جیڑھی میں رکوائی ہے اے جنگ، اے میری ٻہوں وݙی کامیابی ہے۔ اے کامیابی دنیا جہان کیتے ہے، کیوں جو اے ݙوہیں جوہری ایٹمی طاقتاں ہن۔ اے جوہری حملیاں دی طرف ونڄ سڳدیاں ہن ݙوہیں طاقتاں، تے ایندا نقصان خطے کوں وی تھیوے ہا تے پوری دنیا کوں وی تھیوے ہا۔ ایں ڳالھوں اے جنگ رکواوݨ ضروری آ۔ میں ݙوہیں کوں آکھیے جو جنگ جاری رکھسو تاں میں تہاݙے نال تجارت نہ کریساں۔ تے ݙوہیں راضی تھی ڳئن تے جنگ نی کیتی۔ تے بلاول بھٹو زرداری کل رؤف کلاسرا صاحب کوں انٹرویو ݙتے۔ رؤف کلاسرا سارے سرائیکی وسوں دا ماݨ ہن، لیہ نال تعلق ہے۔ انہاں نے آکھیے جو پاکستان امن چاہندے، پاکستان بھارت نال جتنا وی معاملات ہن ساݙے، انہاں تمام معاملات دے اتے پاکستان امن چاہندے۔ پاکستان چاہندے جو معاملات ڈائیلاگ نال حل تھیون، تے جنگ والے پاسے ڳالھ نہ ہی ونڄے تاں چنڳی ہے۔ سندھ طاس معاہدہ ہووے یا کوئی ٻئے مسائل، سارے مسائل دا حل صرف اور صرف مذاکرات وچ ہے۔ انہاں آکھیا جو میں دنیا دے وچ پاکستان دا مقدمہ لڑیے، پاکستان سچ تے بھارت کوڑ دا سہارا پیا گھندا۔ پاک بھارت جنگ دے دوران اساں ہکے پیج تے ہاسے۔ اساں نفرت، انتقام تے اختلافات بھلا کے ملک کیتے اڳوں تے ودھے ہیں۔ اے ڳالھیں جناب بلاول بھٹو زرداری نے کیتن۔ تے نون لیگ تحریک انصاف کوں ہک وار ول مذاکرات دی پیشکش کر ݙتی ہے۔ رانا ثناء اللہ آکھیے جو تمام سیاسی جماعتیں نال مذاکرات کیتے تیار ہیں۔ تحریک انصاف والے وزیراعظم کوں ملݨ کیتے تیار کوئے نی۔ وزیراعظم مذاکرات کیتے کمیٹی بݨائی ہے، 4 مہینے تھی ڳئے۔ ہݨ آ ونڄن، سیاست کرن، سیاستداناں نال ڳالھ کرن، سیاستدان بݨن تے سیاستداناں نال ہی مذاکرات کرن۔ اے جناب ڳالھ ہن P T I the. P T I دے وچ اڄ کل ہک ٻہوں وݙی ڳالھ چلدی پئی ہے۔ کے پی دے بجٹ پاس تھیوݨ توں بعد کجھ لوکیں دا خیال اے ہا کہ خان صاحب منع کیتا ہا کہ جب تک میں اجازت نہ ݙیواں، اوں ویلے تک تساں بجٹ پاس نہ کراؤ۔ تے اے کے پی اسمبلی نے بجٹ کیوں پاس کرائے؟ ایندے اتے پی ٹی I دے وچ، خاص طور تے پی ٹی I دا جڑا سوشل میڈیا ہے، او کڑی تنقید کریندا پئے، نہ صرف علی امین گنڈا پور دے اتے، بلکہ جڑی 20 رکنی مذاکراتی کمیٹی بݨائی ہے، جڑی کمیٹی نے اے آکھیا ہا کہ تساں بجٹ پیش کرو تے پاس ہی کر ݙیو، اوں کمیٹی ارکان دے اتے وی شدید تنقید جاری و ساری ہے۔ تے اڄ خان صاحب نال ملاقات دا ݙیہاڑ وی ہے، علی امین گنڈا پور صاحب اڄ ملاقات کریسن۔ خان صاحب کیا آہدن اڄ دی ملاقات دے وچ، شام کوں پتہ لڳسی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں شام کوں ݙیسوں، موسم تہاݙے سامݨے ہے۔ باقی سیاسی ڳالھیں او وی شام کوں تہاکوں ݙسیسوں۔ بارش دے وچ کل سامݨے جناح سکوائر آندا پئے، اتھاں نقصان تھیا۔ سی ڈی اے بیان جاری کر ݙتا کہ جی اے بارش دی وجہ توں تھوڑا جیہا ٹوٹا روڈ دا ایویں متاثر تھئے تے ٹھیکیدار نے جڑا ہے اپݨی لائبلٹی جڑی ہے اوندی 2 سال تعمیر تے مرمت آلی، او اوندے تحت اوں ٹکڑے کوں مرمت کر ݙتے تے بغیر پیسے دے مرمت کیتے او ٹھیکیدار نے۔ کیونکہ کل سارا ݙینہہ خبراں چلدیاں رہ ڳئین جو ہکی بارش دے وچ اے 34 ارب روپے دا منصوبہ ہا، اوندے وچ ہکی بارش دے وچ، پہلی بارش دے وچ ہی او متاثر تھئے، ڈیمیج تھئے۔ تے اوندے اتے سی ڈی اے نے کل رات کوں جواب ݙتے۔ تے سامݨے آندا پیا جناح سکوائر روڈ دا او ٹوٹا جڑا ہے بند کیتا ہویا، کیونکہ اے سامݨے سرینا توں جڑا روڈ خیابان سہروردی والے پاسے ویندے، اے حصہ متاثر تھیا ہا۔ کل پاݨی وی بھریج ڳیا ہا جناح سکوائر ہے جڑی سری نگر ہائی وے ہے۔ اے سری نگر ہائی وے جڑی ہے کجھ دیر واسطے بند وی کرݨی پئے ڳئی، کیوں جو ٻہوں زیادہ پاݨی جمع تھی ڳیا ہا۔ اے ہے جناب حال حویلہ، خیر خبراں۔ باقی ڳالھیں شام کوں کریسوں۔ ویندے ویندے اے ارداس کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے کمنٹ وی کرائے، شیئر وی کرائے، لائک we کرائے۔ اگر تساں اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو ٹویٹر یعنی ایکس دے اتے، اتھاں وی ریپوسٹ تھی سڳدے۔ اگر اے تساں ولاگ ݙٹھے فیس بک تے، تاں فیس بک دے اتے وی شیئر the option we ہے، کمنٹ the option we ہے، لائک the option we ہے۔ تے چینل کوں سبسکرائب کر گھنائے یوٹیوب دے اتے۔ شام کوں ول ملسوں، میکوں ݙیو اجازت، رب سوہݨے دے حوالے۔